لله وكفى، والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. سبحان اللہ، سبحان اللہ۔ وعلى آله وأصحابه الأصفياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قالت امرأة عمران رب إني نذرت لك رب إني نذرت لك ما في بطني محررا. فتقبل مني إنك أنت السميع العليم. سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاء اللہ۔ وقال النبي صلى الله عليه وسلم: من نذر لغير الله فقد أشرك، ومن أشرك فقد دخل في النار. أو كما قال النبي صلى الله عليه وسلم. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين۔ درود شریف پڑھ لو سب حضرات۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد۔ مسلمان یہ کہہ لینا بہت آسان ہوتا ہے۔ مسلمان ہے وہی جو دین پر قربان ہوتا ہے۔ مسلم ہر رگ باطل کے لیے نشتر تھا، اور ان کے آئینہ ہستی میں عمل جوہر تھا۔ جو بھروسہ تھا تو قوت بازو پر تھا، آج ہمیں موت کا ڈر ہے، ان کو خدا کا ڈر تھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم ذلیل و رسوا ہوئے ہیں تارک قرآن ہو کر۔ ایک مرتبہ ولا درود شریف پڑھ لو۔ اللهم صل على محمد وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. زعمائے ملت، شرفائے امت، انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم، میرے محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیو، عزیز طلباء کرام، بڑے طویل عرصہ دے بعد تساں حضرات دی خدمت دے اندر حاضری ہوئی ہے، جس دا وسیلہ میرے میزبان محترم جناب حاجی امام بخش صاحب اور اللہ دی طرفوں تہاݙے اتے ݙتا ہویا اے انعام حضرت العلامہ حضرت مولانا محمد اشرف حیدری صاحب دی طرفوں، میں سمجھداں کہ اللہ نے اے تہاکوں ہک ہیرا ݙتے۔ اے ݙوہائیں حضرات وسیلہ بݨن میرے اتھاں آوݨ دا۔ اور میں پچھم جلسے دی ترتیب، انہاں نے ݙسے کہ اللہ نے ساکوں ہک لال ݙتے، جیندا نام محمد عکاشہ رکھے سے، ہوندے واسطے اساں اللہ کول منت منی ہئی، نذر منی ہئی کہ اللہ ساکوں بیٹا عطا کریں تاں اساں تیرے ناں دے اتے قرآن دا، دین دا جلسہ کرویسوں۔ دوستو، لوگ علماء دیوبند کوں مطعون کریندن کہ اے دیوبندی جناب منت دے قائل نہیں، منوتی دے قائل نہیں، نذر کوں نہیں منیندے، نیاز نہیں منیندے۔ سݨدے رہندے وے نا تساں بھی؟ جی بھائی، تو میں ہک ادنیٰ جیہا خادم علماء دیوبند دا، میں ترجمان ہاں اپݨے مسلک دا، الحمدللہ۔ اے اللہ دا قرآن گواہ کر کے آہداں کہ اساں یا ساݙے اکابر نہ صرف اے ہے کہ منت منوتی دے قائل نہیں، نذر نیاز دے قائل نہیں، بلکہ ساݙا عقیدہ ہے، ساݙا ایمان ہے کہ نذر بھی عبادت ہے، نیاز بھی عبادت ہے، منت بھی عبادت ہے، منوتی بھی عبادت ہے، اور عبادت دے متعلق ضابطہ تے قانون اے ہے کہ عبادت ہک اللہ دے ماسوا ٻیا کہیں دی جائز، زور نال ٻولو، نہیں ہے۔ منت منو، جائز ہے۔ منوتی منو، جائز ہے۔ نذر منو، جائز ہے۔ نیاز منو، جائز ہے، لیکن منو کیندی؟ زور نال ٻولو، اللہ دی۔ میں انشاءاللہ اپݨے اس مختصر جیہے وقت دے اندر قرآن تے حدیث نال تہاکوں ثابت کر کے ݙسیساں، قرآن وچوں بھی ݙکھیساں، حدیث پاک وچوں بھی ݙکھیساں کہ جناب نذر نیاز حضور نے کیندی منی ہے، میرے آقا توں پہلے انبیاء نے کیندی منی ہے، صلحاء نے کیندی منی ہے، اللہ دے نیک بندیاں نے کیندی منی ہے، ݙسیساں قرآن وچوں۔ ایمان ہے نا؟ چپ تھی ڳئے وے، ہے نا؟ میرے دوستو، میرے بزرگو، اللہ دا قرآن تلاوت کر کے ݙیکھو، تیسرا سپارہ۔ خالق کائنات نے ذکر فرمائے، وَإِذْ قَالَتِ امْرَأَتُ، وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا۔ اللہ دی نیک بندی، خالق دی نیک ٻہنی، کیا آہدی پئی ہے؟ حضرت عمران دی گھر والی آہدی ہے، إِنِّي نَذَرْتُ لَكَ، اللہ میں نذر منیندی پئی آں تیری، میں منت منیندی پئی آں تیری۔ اللہ نذر بھی تیری، منت بھی تیری، نیاز بھی تیری۔ میرے دوستو، میرے بزرگو، حضرت عمران دی بیوی نے عورت ہو کے، مائی ہو کے، زنانی ہو کے، ذال ہو کے، امت دے لوگاں کوں تعلیم ݙتی ہے کہ اے میریاں مائیاں، بیویاں، بہناں، بیٹیاں، نذر منݨی ہے تے اللہ دی منݨی ہے، جے منت منݨی ہے تے تاں وی اللہ دی منݨی ہے۔ آہدی پئی ہے، إِنِّي نَذَرْتُ لَكَ، لَكَ، اے میرے اللہ، میں تیری منت منیندی پئی ہاں۔ کیڑھی چیز دے بارے دے اندر؟ مَا فِي بَطْنِي، جو کجھ میرے پیٹ دے اندر ہے، بچی ہے یا بچہ ہے، دھی ہے یا پتر ہے، مذکر ہے یا مؤنث ہے، میں نہیں ڄاݨدی، توں ڄاݨدیں۔ کون ڄاݨدے؟ زور نال ٻولو۔ اللہ ڄاݨدے۔ پیٹ دے اندر کیا ہے؟ آہدے وے مولوی صاحب، اے تے الٹرا ساؤنڈ کھڑا ݙسیندے۔ بھئی الٹرا ساؤنڈ دا علم اے بھی کہیں ݙتے؟ اللہ نے ݙتے۔ لیکن او تے اگر انسان ہے تاں اوندا ݙسا رہے۔ مالک کائنات نے 21ویں سپارے دے اندر پنج چیزاں دا ذکر کیتے۔ کتنیاں چیزاں؟ پنج چیزاں دا، پنج چیزاں دا خالق کائنات نے ذکر فرمایا کہ إِنَّ اللَّهَ، إِنَّ اللَّهَ عِندَهُ عِلْمُ السَّاعَةِ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ بے شک اللہ پاک اوکوں پتہ ہے قیامت کݙݨ آوݨی ہے۔ اللہ ڄاݨدے، ٻیا کوئی نہیں ڄاݨدا۔ وینزل الغیث، بارش کݙݨ وسݨی ہے اللہ ڄاݨدے، ٻیا کوئی نہیں ڄاݨدا۔ ویعلم ما فی الارحام، مادہ دے رحم دے اندر، مادہ دے رحم دے اندر مذکر ہے یا مؤنث ہے، اللہ آہدے میں ڄاݨداں، ٻیا کوئی۔ کل کیا ہووݨے، اللہ آہدے میں ڄاݨداں، ٻیا کوئی نہیں ڄاݨدا۔ وما تدری نفس بأی ارض تموت، کہیں بندے نے کیڑھے وقت، کیڑھے ٹائم، کیڑھی جاہ دے اتے تے کݙݨ فوت تھیوݨے، اللہ ڄاݨدے۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! ایہو ساݙا عقیدہ ہے، ساݙے اکابر دا ایہو عقیدہ ہے، ساݙے بزرگاں دا بھی ایہو عقیدہ ہے، علماء دیوبند دا ایہو عقیدہ ہے۔ عقیدہ بنیاد ہے، عقیدہ ایرا ہے، ایرا مضبوط ہے، مکان مضبوط ہے۔ اگر ایرا مضبوط نہیں تاں مکان مضبوط، زور نال ٻولو، نہیں ہے۔ حضرت امام مالک رحمۃ اللہ علیہ وقت دے امام گزرن اور مدینہ طیبہ دے اندر آپ نے زندگی گزاری ہے۔ کتنی؟ تساں تے میں 10 ݙیہاڑاں واسطے ونڄوں نا، ول بے ہوش تھیوݨ لڳ ویندے ہیں، گھروں فوناں آندیاں، موبائل دا رولا پیا کھڑے سئیں، بس چکروں سئیں، ٻالاں دی مونجھ ہے۔ ایویں نا؟ 15 توں 20 دن گزرن، میں اللہ دے فضل نال الحمدللہ اللہ میکوں بڑا موقع ݙتے، اوندی ذات دا شکر ہے، فخر نہیں کریندا۔ 19 سفر میں کیتن عمرے دے۔ ٹھیک ہے نا؟ میں ݙیہدا اپݨے نال دے حاجیاں کوں بڑے پریشان۔ تے امام مالک رحمۃ اللہ علیہ میرے آقا دے او عاشق ہن جنہاں نے سال نہیں، دو نہیں، اٹھ نہیں، 20 نہیں، 25 نہیں، 30 نہیں، 40 نہیں، 50 نہیں، 70 سال مدینہ طیبہ دے اندر گزارے۔ کتنے سال؟ 70 سال۔ امام کنے پچھے نے، حضرت، اتنا عرصہ؟ فرمیندے نے، تمنا گھن کے آیاں، جلے میری روح پرواز کرے، روح نکلے، میری نگاہ روضۃ الرسول تے مرکوز ہو۔ ایہو شوق تے ایہو ذوق گھن کے ٻیٹھے جوان۔ اللہ دی قسم، ہک ݙیہاڑ ستے پئین تے خواب دے اندر میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب ہوئی۔ فرمیندن، سئیں دی زیارت ہوئی ہے، میں اپݨی تمنا پیش کیتی ہے۔ نوجوانو، میرے توجہ کرائے۔ او بیٹے، او پراں کیا کمنٹری کریندے پئے، میݙو ݙیکھو۔ فرمیندن، سئیں دی جو زیارت تھئی ہے، میرے ذہن اچ ایہو خلش ہئی، سوال ہئی۔ میں آقا کنے پچھے، میں آقا، 70 سال دا عرصہ گزر ڳئے، تے میں ایہو تمنا گھن کے ٻیٹھاں تھیا، میکوں ذرا ایہو تاں ݙساؤ چا جو میری موت کݙݨ آوݨی ہے۔ حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے ایویں پنج انگلیں دا اشارہ فرمایا۔ بس فرمیندن، سئیں نے جو اشارہ کیتے، میری فوراً جاگ کھل ڳئی ہے۔ ہݨ میں پریشان حال کہ پنج انگلاں دا اشارہ، ایندے کولوں مراد 5 سال ہن، 5 مہینے ہن، 5 ہفتے ہن، 5 ݙینہہ ہن، 5 گھنٹے ہن، 5 منٹ ہن۔ اے تے سئیں نے نہیں ݙسایا، ارشاد نہیں فرمایا۔ صبح اٹھن، شاگرد کوں بھیجے نے تعبیر گھنݨ واسطے۔ اللہ اکبر۔ معبر کولو کہ آقا کولو پچھو، حضرت کولو پچھو، ݙساون خواب دی تعبیر۔ پہلے تے انہاں نے آکھے، اے خواب مدینے دے اندر کئیں ݙٹھے؟ اس شاگرد نے آکھے، میکوں استاد نے منع کیتے۔ کہ میرا ناں نہیں ݙسݨا۔ انہاں نے آکھیا، میں اندازہ کرینداں، ایسا بہترین خواب اگر ݙیکھ سڳدے تاں امام مالک ݙیکھ سڳدے۔ امام مالک کوں آکھو، سئیں دا اے پنج انگلیں دا اشارہ کرݨ، اس توں مراد نہ 5 سال ہن، نہ 5 مہینے ہن، نہ 5 ہفتے ہن، نہ 5 ݙینہہ ہن، نہ 5 گھنٹے ہن، نہ 5 منٹ ہن، بلکہ اس توں مراد قرآن دی او آیت ہے 21ویں سپارے دی، جیندے وچ اللہ نے ذکر کیتے کہ انہاں پنج چیزاں دا علم میں اپݨی ذات دے سوا کہیں کوں نہیں ݙتا۔ کہ إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير۔ اللہ کوں علم ہے تے اللہ کوں خبر ہے۔ تے تساں مائیاں بیبیاں بھی تے تساں بھی ٹر پوندے وے بھوپیاں کول۔ تے جناب مولوی صاحب جی، ساݙا حساب تاں کر ݙیویں ہا۔ کیا کر ݙے؟ مولوی صاحب اکاؤنٹنٹ لڳا ٻیٹھے۔ ݙسو ہاں تساں بھئی، کیا حساب کرݨے؟ میرے دوستو، میرے بزرگو، سݨو، اے دیوبندیاں بریلویاں دا متفقہ عقیدہ ہے کہ النبوة هي الاطلاع على الغیب، کہ اگر نبی کوں بھی کوئی غیب دی ڳالھ ہوندی ہے تاں اللہ اطلاع ݙیندے۔ اللہ کیا کریندے؟ اطلاع ݙیندے، ݙسیندے۔ ݙساوݨ والا کون ہے؟ اللہ ہے۔ جب ݙساوے، پیغمبر کوں ݙساوے، ہزاراں میل دور کرتا چلدا پئے، چولا چلدا پئے، تے اتھائیں پیغمبر آہدا ٻیٹھے، إني لأجد ريح يوسف، اڄ میکوں یوسف دی خوشبو پئی آندی۔ ٻچے آہدن، بابا توں سٹھیا ڳئیں، سٹھاں توں اتاں تھی ڳئیں۔ یوسف، او تاں آہدن نا، اساں کھوہ اچ سٹ آئے ہاسے، او تے نعوذ باللہ ڳل ڳئے ہوسن، ختم تھی ڳئے ہوسن، ہیں؟ پر پیغمبر کوں یقین ہا جو میرا بیٹا نبی ہے۔ تے جب تک تاج نبوت سر تے نہ پیسی، ہوں ویلے تائیں وفات ہو سڳدی۔ ٹھیک ہے نا؟ تے جیلے نہیں ݙسیا، تے نال ہی اتھائیں اندھی ݙل اچ، اندھے کھوہ اچ سٹ کے آئن بیٹے۔ کچھ کلومیٹر دا فاصلہ ہا۔ پیغمبر دیاں رو رو کے، وابيضت عيناه من الحزن، رو رو کے اکھیں سفید تھی ڳئن، نہیں ݙسیا۔ تو میرے دوستو، میرے بزرگو، میں گزارش کر رہا ہوں کہ حضرت عمران دی بی بی آہدی ٻیٹھی ہے، لك ما في بطني، جو کجھ میرے پیٹ دے اندر ہے، میں نہیں ڄاݨدی، میرے علم دے اندر نہیں ہے، میکوں خبر نہیں ہے۔ اللہ دھیاں ݙیوے تے توں ݙیویں، پتر ݙیوے تے توں مالک۔ ربا، میرے علم دے اندر تے نہیں ہے، لیکن میری منت ہے، میری نذر ہے، میری نیاز ہے، جو ڄمسی، دھی ڄمسی یا پتر ڄمسی، تیرے گھر دی خدمت واسطے آزاد چھڑیساں، تیرے گھر دی نوکر ٻہاری ݙیسی، تیری مسجد دی، اے مسجد اقصیٰ دی، او ٻہاری ݙیسی، خدمت کریسی، میں تیرے گھر دی خدمت واسطے آزاد چھڑیساں۔ میرے دوستو، میرے بزرگو، تہاݙے وچوں کئی لوگ آہدن، جناب زواریاں تے ویندے پئے ہیں، زیارتاں تے ویندے پئے ہیں۔ اڄ کیندی زیارت ہے؟ اے جناب شاہ حسین دی زیارت ہے، اڄ سلطان باہو دی زیارت ہے، اڄ فلاں زیارت ہے، فلاں زیارت ہے۔ میرے دوستو، میرے بزرگو، اللہ دی قسم، میں تہاکوں اپݨا واقعہ سݨینداں۔ میں ہک دفعہ ایویں عمرے تے ونڄݨ لڳا، رستہ ملک شام دا اختیار کیتے، دمشق دے ایئرپورٹ تے اتریاں لتھاں، 2 دن دی مہلت ہئی، ٹرانزٹ ویزا گھدے، خیال ہا جو حضرت بلال دی قبر دی زیارت کراں، حضرت سیدہ زینب سلام اللہ علیہا، انہاں دی قبر بھی اتھائیں ہے۔ میں ڳیاں، واپسی دے اتے مکہ مکرمہ توں ولا واپس ملک شام دے اندر ٻیٹھا ہم ایئرپورٹ تے، ہک نوجوان کوٹ شرٹ پاتی ہوئی ہے، ٹائی لڳی ہوئی ہے، کلین شیو ہے، میکوں ݙیکھ کے آہدے، من أين أنت؟ کتھوں دا ہیں توں؟ میں آکھیا، أنا من الپاکستان، پاکستان توں ہاں، اتھاں چکریندا وتیں شام دے اندر۔ میں آکھیا، عمرے تے ڳیا ہم۔ وت اوں آکھیا، عمرہ کر کے ول اتھاں دمشق کیا کم ہے؟ میں آکھیا، میں خیال کیتے جو حضرت بلال دی قبر دی زیارت کراں، سیدہ زینب دی قبر دی زیارت کراں، اتھاں حضرت یحییٰ علیہ السلام دیاں قبراں ہن، نبیاں دیاں قبراں ہن، اے ارض الانبیاء ہے، انہاں دی زیارت کراں۔ میکوں آکھݨ لڳا، یا مطوع، او ݙاڑھی آلا، تیں نہیں پڑھیا جو میرے آقا فرمائے، لا تشدوا الرحال إلا بثلاثة مساجد، کہ تساں اپݨے قدم نہیں چاوݨے مگر ترے مسجداں دی زیارت واسطے، ہک مسجد حرام، ہک مسجد نبوی تے ہک مسجد اقصیٰ۔ تو ڳالھ نویں لڳدی پئی ہوسی۔ ٹھیک ہے نا بھائی؟ اساں قبراں دے منکر نہیں، لیکن حضور فرمائے، زوروا القبور فإنه تذکر موتاکم، قبراں دے اُتے ڳئے کرو، زیارت کیتی کرو، لیکن اتھاں ونڄ کے کس کوں یاد کیتا کرو؟ موت کوں۔ کیڑھی شے کوں یاد کرو؟ موت کوں یاد کرو۔ میلے ٹھیلے نہ لاؤ۔ میلے ٹھیلے۔ میری تقریر اوکھی تے نہیں پئی لڳدی؟ جی بھائی، راضی ٻیٹھے ہو، ناراض ٻیٹھے وے؟ میں عقیدہ بݨاوݨے تہاݙا بھائی، میں ایویں نہیں کن تے ہتھ رکھ کے سر ماراں تے چلا ونڄاں، نہیں۔ ایمان بݨاؤ، عقیدہ بݨاؤ۔ ہݨ حضرت عمران دی بیوی آہدی ہے، مسجد دی خدمت کریسی، مسجد اقصیٰ دے اندر رہسی۔ اللہ دا قرآن بیان کریندے کہ وت جلے وضع حمل ہوئے، فلما وضعت قال رب إني وضعتها أنثى۔ آہدی ہے، اللہ سئیاں، اے میرا اللہ، تیں دھی ݙتی ہے چا، دھی ݙتی ہے چا، پتر نہیں ݙتا، لیکن میں تیری رضا تے راضی۔ میں تیری رضا تے راضی ہاں۔ اساں دھی تے راضی تھیندے ہیں؟ ہیں؟ اللہ دا قرآن آہدے، فرمایا، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ جلے دھی دی خبر ملے جو بیٹی ڄمی پئی ہے، دھی ڄمی پئی ہے، ہیں جی، ظل وجهه مسودا، چہرہ تبدیل تھیوݨ پئے ویندے، متھے تے تریوڑیاں آوݨ پئے ویندیاں، شکلاں وڳڑݨ پئے ویندیاں۔ لیکن خدا دی قسم، بیٹی جیسی نعمت کوئی نہیں۔ بیٹی جیسی نعمت کوئی نہیں۔ اوکھ ویلے پتر ساتھ چھوڑ ویندن، دھی آخر تئیں پاوا پکڑ کے ٻیٹھی ہوندی ہے۔ ایویں ہے یا کوئی نہ؟ بے شک میں گھر سدھا ڳئی ہے۔ ایویں حضور نے نہیں فرمایا کہ الفاطمۃ بضعۃ منی، او لوگو، فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا ہے، میرے ہاں دا ٹکڑا ہے۔ فرمایا، جئیں فاطمہ کوں راضی کیتا، ہوں میں محمد کوں راضی کیتا، جئیں میری فاطمہ کوں رنجایا، ہوں میں محمد کوں رنجایا۔ میرے عزیزو، میرے دوستو، میرے بزرگو، میں آیت بھی پڑھدا وینداں، ترجمہ بھی کردا وینداں۔ جلے دھی ڄم پئی اے، ٻچی ڄم پئی اے، ہݨ اللہ والی اپݨی منت پوری کریندی اے، اللہ سئیں کوں آہدی ٻیٹھی اے، خدا نال ڳلاں کر رہی اے، اللہ نال گفتگو پئی کریندی اے۔ قال رب إني وضعتها أنثى۔ اللہ دھی ݙتی وی، وليس الذكر كالأنثى، مرد دے برابر تے نہیں ہو سڳدی، لیکن اللہ سئیاں میں تیری رضا تے راضی ہاں۔ وإني سميتها مريم، میں ایندا نام مریم تجویز پئی کریندی ہاں۔ قرآن تے ایمان ہے نہیں ہے؟ ٹھیک ہے نا بھائی؟ تساں نعتاں تے راضی تھیندے وے، قرآن تے راضی تھیندے وے؟ ہولے ہولے الیندے پئے وے۔ او بھائی، آواز میکوں رب ݙتے، نعتاں میں پڑھ سڳداں، لیکن میں آہداں جیلے خدا دے قرآن دی دولت ساݙے کول موجود ہے، بس ضرورت ہے کہیں ٻئی شے دی؟ اے ہلو تے جا یارا۔ ہیں؟ آہدن، وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم۔ اللہ تیری پناہ دے اندر ݙیندی پئی آں۔ ٻچی اے، دھی اے، ہݨ دھی دا معاملہ عجیب ہوندے۔ فرمایا، تیرے گھر دی خدمت واسطے تاں چھڑیندی آں، لیکن ایندی کفالت کون کریسی، پرورش کون کریسی، دیکھ بھال کون کریسی؟ جو دیکھ بھال ٻچیاں دی ضروری ہے، کفالت ضروری ہے، پرورش اچھے گھر دے اندر اچھی پرورش۔ اساں تاں ہݨ موبائل ہتھے پکڑا ݙتے نا جی، ہر تریجھے گھر دے اندر ایہو رولا ہے۔ تہاݙا علاقہ نیک لوگ ہیوے، شریف لوگ ہیوے، سچی بات ہے، ساݙے پنجاب دے اندر ہر تریجھا گھر عزت برباد ہو ڳئی ہے۔ اس موبائل نے ٻچیاں نکل ڳئین، نہ باپ دی عزت دا پڳڑی دا خیال کیتے، نہ اماں دے دوپٹے دا خیال کیتے۔ اس موبائل دی لعنت نے۔ اور اساں آکھے اساں آزادی ݙتی ہے۔ میرے عزیزو، میرے دوستو، میرے بزرگو، سئیں نے فرمایا، بیٹی ڄمے اوندی اعلیٰ اچھی پرورش کرو، دین دی تعلیم ݙیو، قرآن سکھاؤ، عزت سکھاؤ، حیا سکھاؤ، پردہ ݙیو۔ کیا ݙیو؟ میرے والد محترم حضرت مولانا حافظ عطاء اللہ صاحب انہاں دا ناں ہے، خطیب ہن، پراݨے بزرگ، سادہ زمانہ ہا، مثال ݙیندے ہوندے ہن۔ فرمیندے ہن، قصائی دی دکان توں گوشت گھنݨ ویندے وے، اوں ویلے اے شاپر شاپر کوئی نہ ہوندے ہن۔ تے پچھے جیڑھا بندہ گوشت گھنݨ ونڄے ہا، گھروں کندورا چا ڄلدا ہا۔ تساں کندورا سݙیندے ہیں نا؟ کندورا چا ڄلدا ہا۔ قصائی کولوں جو کلو سیر گوشت دا، 2 سیر گوشت دا گھنے ہا، او لفافے چ، کاغذ دے لفافے چ پا ݙیندا، وت اے اوں کندورے چ ولھیٹ کے تے گھر دو آندا ہا۔ کیوں؟ متاں کوئی ہل جھٹ نہ مار ونڄے، متاں کوئی کاں جھٹ نہ مار ونڄے، متاں کوئی کتا ٻلا جھٹ نہ مار ونڄے۔ فرمیندے ہن، 2 سیر گوشت دی تاں اتنی حفاظت کیتی وی، اوکوں لفافے چ ولھیٹی، کندورے چ ولھیٹی، تے اے 1.5 مݨ دی لاش جیڑھی ہے زندہ چلدی پھردی، ایکوں بغیر برقعے، بغیر بوچھݨ، بغیر کندورے دے بھیڄ چھوڑی۔ نہیں سمجھ آندی پئی؟ تفصیل دا وقت نہیں دوستو، بس ایویں چلدے چلدے ڳل کر رہیا کہ جناب، ہݨ اللہ دے گھر دی خدمت کرݨی ہے، کفالت کون کریسی؟ پرورش تے نگہبانی کون کریسی؟ اللہ دا قرآن آہدے، گھن آئیے مسجد دے اندر، اتھاں نیکوکار لوگ ٻیٹھن تھئے، اللہ دے ولی وی ٻیٹھن تھئے، تے خدا دے نبی حضرت زکریا علیہ السلام وی ٻیٹھن تھئے۔ ہر بندہ آہدے، اے منت دی ڄمی ہوئی ٻچی ہے، منت منی اسی اللہ دی، ایندی پرورش میں کریساں، ٻیا آہدے میں کریساں، ٻیا آہدے میں کریساں۔ جب اختلاف ہو ڳئے، انہاں آکھے ایویں کرو، جھڳڑو نہیں، قرعہ اندازی چا کرو، کݨے پاؤ چا، کݨے دے اندر جیندا ناں نکل آسی، او اس ٻچی دی پرورش کرے۔ ہݨ قرعہ اندازی کیویں کیتی ونڄے؟ طریقہ کار ایہہ کیتے نے کہ جناب کانے دیاں کلمہ گھڑیے نے جو اے قلم ہر ہک بندے دے ہتھ دے اندر ݙیو، دریا دے اندر کلماں کوں چھوڑو، کانے دیاں کلماں ہن، کݙے ویسن؟ فرمایا، جیندیاں کلماں ایویں لمے توں ابھے دو، ابھے توں لمے دو ونڄن، ابھے توں لمے دو ونڄن، جو دریا ایویں ابھے لمے وہندن۔ فرمایا، تے وت جیندی قلم بجائے لمے دے ونڄݨ دے ابھے تے ونڄے۔ جیݙو پاݨی دا زور ہے۔ فرمایا، اے کانا پتلا جیہاں، اے کیا لڳے پاݨی دے زور دے مقابلے اچ؟ لیکن فرمایا، جیندا کانا، جیندی قلم ابھے تے ویسی، سمجھو اوہو حضرت مریم دی کفالت کرے۔ اللہ اوکوں مضبوطی ݙیسی، طاقت ݙیسی۔ فرمایا، جب قرعہ اندازی کیتے نے، کلماں سٹیاں نے، خدا دا قرآن آہدے کہ وَكَفَّلَهَا، وَكَفَّلَهَا زَكَرِيَّا۔ کنویں دے اندر ناں نکل آئے حضرت زکریا علیہ السلام دا۔ ہݨ اے اللہ دے نبی ہن، خدا دے پیغمبر ہن، ٻچی دی کفالت کریندن۔ باپردہ ہک صومعہ انہاں کوں ݙے ݙتے نے، حجرہ ݙے ݙتے نے، کمرہ ݙے ݙتے نے، ہوندے اندر باپردہ رہندیاں ہن۔ نبی دی تربیت ہے۔ کیندی تربیت ہے؟ پیغمبر دی تربیت ہے، نبی دی تربیت۔ نبی جیندی تربیت کرے، آکھو نا سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مرد ہووے تاں وی، جے ابوبکر ہے تے صدیق بݨ ڳئے، جے عمر ہے تے فاروق اعظم بݨ ڳئے، جے عثمان ہے تو حیا و سخا دا بادشاہ بݨ ڳئے، جے علی ہے تاں اسد اللہ الغالب بݨ ڳئے۔ تربیت ہے۔ کیا ہے؟ تربیت ہے۔ میرے دوستو، میرے بزرگو، حضرت زکریا علیہ السلام تربیت فرمیندن، وت کہیں کہیں ویلے ونڄݨا بازار دو یا اپݨے کم کاج دو، دروازہ بند کریندے ہن، کنڈا ݙیندے ہن، اتے تالا ݙیندے ہن، جندرا مریندے ہن، ول واپس جو آوے نا، اللہ دا قرآن آہدے کہ كلما دخل عليها، كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا۔ کنڈا کھلیندن، تالا کھلیندن، اندروں بے موسم پھل، بے موسم میوے موجود پئن تھئے۔ اللہ دا نبی پچھدے، اے مریم سلام اللہ علیہا، دروازہ بند ہئی، کنڈا بند ہئی، جندرا بند ہئی، اے انگوراں دا موسم کوئی نہیں، کتھوں آ ڳئن؟ امباں دا موسم کوئی نہیں، کتھوں آ ڳئن؟ حضرت مریم جواب ݙیندی ہے، آہدی ہے، قالت هو من عند الله۔ اے کئیں ݙتن؟ کئیں ݙتن؟ حضرت زکریا جب اے سݨے کہ اس ٻچی دا اے ایمان ہے کہ بے موسم پھل ݙے سڳدی ہے، بے موسم میوے اللہ ݙے سڳدے، میری عمر 250 سال توں اتاں ہو ڳئی ہے، 300 سال ہو ڳئی ہے، بیٹا کوئی نہیں، پتر کوئی نہیں، اولاد کوئی نہیں، میں بھی اوندے کول منگاں۔ کیندے کول منگاں؟ دیوبندیاں دا بھی عقیدہ ہے، بریلویاں دا بھی عقیدہ ہے۔ منگݨا کیندے کول ہے؟ زور نال ٻولو۔ میں کوئی اختلافی ڳل نہیں کر رہیا۔ عنقریب گزرن پیر نصیر الدین نصیر، گولڑے والی سرکار، گولڑے شریف والے، او اللہ دا بندہ آہدے، کس سے مانگوں، کہاں جاؤں، کس سے کہوں، میرا دنیا میں حاجت روا کون ہے؟ میں کس سے مانگوں، کہاں جاؤں، کس سے کہوں، میرا دنیا میں تیرے سوا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو۔ داتا کون ہے؟ زور نال ٻولو، داتا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ نعرۂ تکبیر، تاجدار ختم نبوت، شان صحابہ، عظمت قرآن، شان اولیاء اللہ، علماء دیوبند، نعرۂ تکبیر۔ پیر صاحب نے بڑی سوہݨی ڳل کیتی ہے۔ میری عادت نہیں ہے، لیکن مسئلہ سمجھاوݨ واسطے تہاکوں ݙسیندا پیاں۔ پیر نصیر الدین نصیر صاحب، چلو میری نہیں منیندے، انہاں دی تے منو چا۔ اللہ والا کیا آہدا پئے؟ آہدے، انبیاء، اولیاء، اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب آ بنی، گر کے سجدے میں سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ گر کے سجدے، شروع کیتے نے کتھوں؟ انبیاء۔ ہیں؟ انبیاء، اولیاء، اہل بیت۔ حضرت علی نے بھی کیندے کول منگے؟ زور نال ٻولو۔ اے جو توں سنی نوجوان موٹر سائیکل تے لکھی کھڑے جو یا علی مدد، پیر مولا علی مدد، مشکل کشا علی مدد، میکوں ٻئے تے نال کوئی ڳل نہیں کرݨی، میں اپݨے سنیاں نال ڳل ٻیٹھا کراں۔ تساں کیوں لکھے بھائی؟ مشکل کشا او ہوندے جیندے اپݨے تے کوئی مشکل نہ آوے۔ ٹھیک ہے نا؟ تے حضرت ہک ٻئی ڳل کراں چا، جے تساں پریشان نہ تھیوو تاں کراں چا؟ اے لفظ ہے نا مشکل کشا۔ عالم ٻیٹھن تھئے۔ مشکل عربی دا لفظ ہے۔ مشکل کیڑھی زبان دا لفظ؟ عربی دا۔ عربی دا لفظ۔ تے کشا جیڑھا ہے نا، اے فارسی دا لفظ ہے۔ کشا فارسی دا لفظ ہے۔ اے ڳل مݙن۔ ساݙی زبان وچ کیا آکھسوں؟ ڳل مݙن نا۔ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی زبان کیڑھی ہے؟ عربی۔ زور نال ٻولو۔ اللہ دی زبان کیڑھی؟ عربی۔ قرآن کیڑھی زبان دے اندر آئے؟ حدیث رسول کس زبان دے اندر ہے؟ تہاݙی اذان کس زبان دے اندر ہے؟ نماز کیڑھی زبان دے اندر ہے؟ کلمہ کیڑھی زبان دے اندر ہے؟ نماز جنازہ دیاں دعائیں کیڑھی زبان دے اندر ہن؟ قبر دا سوال و جواب کیڑھی زبان دے اندر ہے؟ تے جنتیاں دی زبان کیڑھی ہوسی؟ معلوم ہویا جو عربی دے اندر ہے او دین ہے، جو عربی چ نہیں او دین۔ جو عربی چ ہے او دین ہے، جو عربی چ نہیں او دین۔ ساݙے نال بھڑدن دعائیں واسطے۔ او بھائی، حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے جو بھی دعا منگی ہے، عربی دے اندر منگی ہے۔ صحابہ دی زبان کیڑھی ہئی؟ عربی۔ اگر کوئی اے اصطلاح ہئی مشکل کشا دی، تو کشا تاں فارسی دا لفظ ہے۔ صحابہ تے فارسی کائنی ٻولیندے، او تے عربی ٻولیندے ہن۔ معلوم ہویا اے ساݙی اختراع ہے، اے لفظ اے دین دے اندر کوئی نہیں۔ دین دے اندر؟ کوئی نہیں۔ زور نال ٻولو۔ کوئی نہیں۔ کوئی نہیں، کوئی نہیں۔ کہیں کوں آکھو نا، او آہدن مولوی صاحب، تساں ساکوں شش پنج اچ پا ݙتے۔ کس اچ پا ݙتے؟ شش پنج اچ۔ شش فارسی دا لفظ ہے، چھی کوں آہدن۔ تے پنج وی فارسی دا لفظ ہے، او پنج کوں آہدن۔ میں کہ جیڑھا مسئلہ سمجھ نہ آندا ہووے، او شش پنج ہی ہے۔ او کیا ہے؟ شش پنج ہے۔ دین دے اندر شش پنج نہیں۔ دین دے اندر پکی ڳالھ، پختہ ڳالھ۔ میں تہاݙے سامݨے عقیدہ بیان کریندا ٻیٹھاں، ایمان نال ݙسائے۔ اللہ دے قرآن دے میں دائیں بائیں ہل ڳیاں، سڄے کھٻے، حدیث پاک میں اڳوں شروع کرݨی ہے۔ حالے تے قرآن دا ذکر، قرآن وچوں ݙسیندا ٻیٹھاں۔ ٹھیک ہے نا؟ تھک تے نہیں ڳئے تساں؟ ہتھ کھڑا کرے جیڑھا بندہ تھک ڳئے۔ کوئی نہیں تھک؟ میرے دوستو، میرے بزرگو، جناب زکریا علیہ السلام نے بھی اللہ دے کول منگے۔ ہݨ یا سیدہ مریم، جیڑھی اللہ دے نبی دی کفالت دے اندر رہین، جوان ہوئن، ساری زندگی اللہ دے گھر دے اندر گزاری اے، حیا والی مائی، نیک مائی، بختاں والی مائی۔ فرشتہ آیا، اے کھڑیاں تھیاں، فرشتے نے پھونک ماری اے، حمل ٹھہر ڳیا۔ اللہ والی اتھائیں روندی کھڑی ہے، آہدی کیا کھڑی ہے؟ آہدی ہے، مت قبل ھذا، مت قبل ھذا وکنت نسیا منسیا۔ اللہ، میں مر ڳئی ہاں ہا، اللہ، میں پیدا نہ تھئی ہاں ہا۔ اللہ، اللہ، کیا بݨ ڳئے، کیا ہو ڳئے؟ شادی نہیں کیتی، بیاہ نہیں کیتا، نکاح نہیں کیتا، بغیر باپ دے اے حمل کیویں ہو ڳئے، کیویں ہو ڳئے؟ رب نے فرمایا، مریم، پریشان نہ تھیوو، پریشان نہ تھیوو، اے میرا فیصلہ ہے۔ جے میں بغیر ماں، بغیر باپ دے پیدا کراں، میری قدرت ہے جو حضرت آدم کوں پیدا کیتے، جے بغیر باپ دے ݙیواں چا، میکوں ہور کوئی روک نہیں سڳدا۔ میں او ذات ہاں کہ اللہ الصمد، میں بے نیاز ہاں۔ میں کیا ہاں؟ بے نیاز ہاں۔ مریم، پریشان نہ ہووو، جے ݙیساں تے لاڄاں بھی آپ رکھیساں، جے ݙیساں تے لاڄاں بھی آپ رکھیساں۔ اللہ، او تے بات ٹھیک ہے، پر قوم جو سامݨے آسی، انہاں کوں کیا جواب ݙیساں؟ اللہ فرمایا، مریم، کتھاں کھڑی ہیں؟ آکھے، درخت دے تلے کھڑی ہاں۔ کیڑھی چیز دا درخت ہے؟ خجی دا درخت ہے۔ حال کیا ہے؟ سکا ہویا درخت ہے، منڈھ سکا ہویا، ݙپھے سکے ہوئے، چھڑیاں سکیاں ہوئیاں، ڳاچے سکے ہوئے، سپکاں سکیاں ہوئیاں۔ فرمایا، ذرا ہتھ نال ہلاؤ ہاں، ہلاؤ ہاں۔ اللہ دی بندی نے جلے اپݨا نیک ہتھ لائے، منڈھ ساوا تھی ڳئے، کمال ساوا تھی ڳئے، ݙپھے ساوے تھی ڳئے، چھڑیاں ساویاں تھی ڳئیاں، سپکاں چوں خوشے نکل کے آ ڳئے، تر کھجوراں پکیاں ہوئیاں زمین تے آئیاں۔ رب نے فرمایا، اے مریم، جے سکے درخت کوں ساوا کر سڳداں تے تیکوں بھی بغیر باپ دے بیٹا ݙے سڳداں۔ اللہ سئیاں، قوم کوں کیا جواب ݙیساں؟ فرمایا، جب قوم سامݨے آوے، کوئی سوال کرے، مختصر ݙسیندا پیاں، سوال کرن، تیں انہاں کوں آکھݨے کہ انی نذرت للرحمن۔ وت اتھائیں ول ہے۔ حضرت مریم بھی آہدی پئی ہے، انی نذرت، میں نذر منی ہے، میں منت منی ہے، کیندی؟ رحمان دی، رحمان دی منت منی ہے۔ کیا منت منی ہے؟ صوما، میں چپ دا روزہ رکھی کھڑی ہاں۔ فلن نکلم الیوم انسیا، میں کہیں نال ڳل نہیں کرݨی، کہیں نال ٻولݨا نہیں، کہیں نال الاوݨا نہیں۔ قوم آئی ہے، طعنہ مارے، آہدی ہے، یا أخت هارون، ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا۔ اے مریم، تیری اماں بھی چنڳی، تیرے بھائی بھی چنڳے۔ اے ہارون دی بہن، اے شادی نہیں کیتی، بیاہ نہیں کیتا، بغیر باپ دے ٻچہ کتھوں آ ڳئے؟ سیدہ مریم آہدی ہے، میرے کول نہ پچھو، ٻچے کول پچھو۔ مریم عجیب ڳلاں کریندی ہے۔ اے تاں پگھوڑے دے اندر سڄا ڄمیا ٻچہ ہے، تے ٻچے کݙہیں الیندے نہیں رہندے، ٻلیندے نہیں رہندے۔ اللہ نے فرمایا، اے میرے عیسیٰ علیہ السلام، اے میرے عیسیٰ علیہ السلام، اڄ انہاں کوں ݙسا ݙیو، ٻچے ٻلیندے نہیں رہندے، لیکن جب او ٻلواوے تاں ول خاموش ہی کݙہیں نہیں رہندے۔ حضرت عیسیٰ علیہ السلام پگھوڑے دے اندر ہن، اتھاؤں جواب ݙیندن، آہدن، قال إني عبد الله۔ میں اللہ دا بندہ ہاں۔ کیندا بندہ؟ کیندا بندہ؟ اللہ دا بندہ ہاں۔ تے میرے آقا، میرے محبوب، انہاں دے بارے دے اندر بھی آئے کہ سبحان الذي، سبحان الذي أسرى بعبده۔ نہیں سمجھ آ رہی؟ إني عبد الله، سبحان الذي أسرى، أسرى بعبده۔ اللہ اے نہیں آکھیا کہ أسرى بنبيه، اے نہیں آکھیا أسرى برسوله، اے نہیں آکھیا کہ أسرى بمحمده۔ ہیں؟ توجہ ہے نا؟ میرے دوستو، میرے بزرگو، عبد دیگر، عبده چیز دیگر۔ عبد ٻئی شے ہے تے عبده، ٻولو نا، ٻئی شے ہے۔ نعوذ باللہ، وت تہاکوں اکثر اپݨے جیہاں آہدن۔ اے قرآن ہے اللہ دا، خدا دی قسم، جیڑھا بندہ اے عقیدہ رکھے، او مسلمان نہیں ہے۔ ہاں، ہاں۔ لیکن اقبال آہدے، تو مرد میدان، تو میر لشکر، تو مرد میدان، تو میر لشکر، اور نوری حضوری ہیں تیرے سپاہی۔ کچھ قدر تو نے اپنی نہ جانی، یہ کم نگاہی، یہ بے سوادی، اور فرشتوں سے افضل ہے انسان بننا۔ فرشتوں سے افضل ہے انسان بننا، مگر اس میں ہوتی ہے محنت زیادہ۔ او محنت جیڑھی آئی، اڄ تیرے اندر نہیں، میرے اندر نہیں، مولوی دے اندر نہیں، پیر دے اندر نہیں۔ میرے دوستو، میرے بزرگو، جب او محنت کریندے ہن، محنت کریندے ہن، دین دی محنت، کون ہے؟ اے جناب والا، تابعی ہن، تابعی ہن، نام کیا ہے انہاں دا؟ حضرت فرخ۔ کیا نام ہے؟ حضرت فرخ۔ دین دی محنت تے چلن، گھروں نکلن، بیوی کوں 30,000 ݙے کے ڳئن درہم کہ خرچ کریں، میں اللہ دے رستے ویندا پیاں۔ چلن، چلن، سال 2، 3، 4، 5، 6، 8، 10، 12، 14، 15، 16، 18، مسلسل سفر دین دا، جہاد کر رہے ہن، چلدے پئن۔ 30 سال، کتنے؟ 30 سال گزر ڳئے۔ اعضاء جواب ݙے ڳئے، قویٰ ضعیف ہو ڳئے، کمزور ہو ڳئے، ٻڈھڑے ہو ڳئن، خیال ہے جو واپس مدینے ول ونڄݨا ہا۔ جوان چلے، واپسی دا سفر کریندا آندے، سوچیندا آندے، پتہ نہیں میرا گھر ہوسی یا کوئی نہ۔ بیوی حاملہ ہئی، چھوڑ کے آیا ہمی، زندہ بچی ہوسی یا کوئی نہ۔ میں گھر ویساں، پتہ نہیں سنڄاݨسی یا کوئی نہ۔ انہاں سوچاں دے اندر غلطہ۔ ادھی رات the time گھر دے اندر پہنچن، ڳلیاں سنڄاݨدے ہوئے گھر دے دروازے کوں کھٹکھٹائے، کنڈا کھٹکھٹائے۔ ٻاہروں ہک نوجوان آئے، دروازہ کھولے، انہاں جو اپݨا گھر ہئی، اپݨا گھوڑا ایویں گھر دے دروازے کریں اندر داخل کیتے۔ نوجوان گھوڑے دی زمام پکڑ گھدی ہے، مہار پکڑ کے آہدے، بابا تیکوں حیا نہیں آندی؟ سفید وال ہن تیرا، اے میرا حرم ہے، میرا گھر ہے، بغیر پردہ آکھیں توں گھر دے اندر داخل ہو رہے ہیں۔ اے بوڑھا آہدے، نوجوان توں کون ہے؟ اے تے میرا گھر ہے۔ او آہدے، نہیں، تیرا نہیں، میرا گھر ہے۔ انوں جوانی دی طاقت، انوں بڑھاپا، ایمان دی قوت، کشمکش ہو رہی ہے، آواز زیادہ آئی ہے۔ بوڑھی ماں بالا خانہ تے ڳئی ہے، اتھاؤں آواز کر کے آہدی ہے، او میرے بیٹے، او میرے پتر، اے آوݨ والا کوئی غیر نہیں، اے تیرا اوہو بابا ہے، 30 سال توں جیندے واقعات تیکوں سݨیندی ہم، 30 سال توں جیندے تذکرے تیکوں سݨیندی ہم، اڄ اے اوہو بابا تیرا واپس آ ڳئے۔ بس حضرت ربیعہ نے لغام چھوڑی ہے، بوڑھا باپ تے جوان بیٹا ملن، ملن، ڳلکڑی پاتی نے، کچھ دیر حال احوال دے اندر گزرے، صبح دی اذان ہوئی ہے، بابا سم ڳئے، بیٹا مسجد نبوی تہجد دے ٹائم چلا ڳیا ہئی۔ آپ مسجد دے اندر پہنچن، پچھلی صف دے اندر جگہ ملی ہے، سلام پھیر کے ٻیٹھن تے ہک منبر نبوی تے جوان ٻیٹھے، چہرہ چھپایا ہوئے، درس حدیث ݙے رہی ہے، درس حدیث ݙیندا ٻیٹھے۔ اے پچھدن، فرخ پچھدن، یارو کون ہے؟ کون ہے؟ بابا تیکوں پتہ نہیں، شاید نواں ہے مدینے دے اندر۔ آہدے نواں تے نہ ہاں تے پرانا ول نہیں ڄاݨدا۔ اے امام ربیعہ ہن، امام ربیعہ ہن، درس حدیث ݙیندن۔ انہاں دے درس دے اندر امام مالک جیہے لوگ ٻہندن، امام ابو حنیفہ جیسے لوگ ٻہندن، انہاں دی شاگردی دے اندر۔ اچھا، اے ربیعہ ہے، آواز کن دے اندر آئی ہے، ربیعہ، ناں تے سݨیا ہئی، ناں تے سݨیا ہئی۔ واپس چلے ڳئے گھر دے اندر، گھر والی کنے پچھے نے، کیا پیدا ہویا ہا؟ بیٹا پیدا ہویا ہئی، او 30,000 ݙے کے ڳیا ہمی۔ جی ہاں، کتھاں خرچ کیتن؟ فرمایا، اگر دنیا دا آکھاں تے نہ سمجھسو، کیا تساں 30,000 زیادہ پسند کریسو یا اپݨا ہک بیٹا عالم، فاضل، فقیہ، محدث پسند کریسو؟ نعرۂ تکبیر، شانِ رسالت۔ زندہ باد۔ فرمایا، فرخ سݨ، میں تفصیل نہیں عرض کریندا، بس جلدی جلدی سݨا۔ فرخ، او 30,000 میں تہاݙے بیٹے دی تربیت تے خرچ کیتے۔ الحمدللہ، او وقت دا امام ہے، او مسجد نبوی دے اندر ٻہہ کے جیڑھا درس ݙے رہیا ہئی، تیرا لخت جگر ہے۔ مگر اس میں ہوتی ہے محنت زیادہ۔ محنت لڳدی ہے تے وت ایسے ہیرے پیدا تھیندن۔ بڑی خوشی تھئی ہے قاری صاحب دی تلاوت سݨ کے۔ واللہ، میں ݙاڑھی میری کالی تھئی کھڑی ہے، میں ہاں بڑا پراݨا۔ مولانا وی اے سمجھدے ہن وی ٻڈھڑا تھی ڳئے، قاری کفایت اللہ ہݨ کیا سݙوں۔ اڄ تاں جوانی ݙکھائی نہیں، کوئی جوانی نہیں۔ اے اللہ دا فضل ہے اور تساں لوگاں دی نیکی دا نتیجہ ہے۔ اے حقیقت ہی ہے۔ نہیں، نہیں، میرا کوئی کمال نہیں۔ امام نماز پڑھیندن، مسئلہ ہے فقہ دا، کہیں ویلے بھل ویندے۔ بعض دفعہ ایویں ہوندے، کوئی مقتدی پچھوں کوئی بارا آندے، اوندی وجہ کر کے بھل ویندے۔ تے بعض دفعہ او حشاشیت بشاشیت نال پڑھدا کھڑا ہوندے جو پچھوں پڑھن والے اللہ دے نیک ٻانہے، نیک بندے۔ اے فقہ دا مسئلہ ہے، آپوں ایویں نہیں آکھ رہیا میں۔ ساݙی ڳالھ الحمدللہ ہمیشہ ذمہ داری والی ڳالھ ہوندی ہے، غیر ذمہ وارانہ گفتگو اساں کݙے نہیں کیتی۔ یہ سٹیج ایسا ہے۔ دعا کرو اللہ ایندی حفاظت کرے، آمین، آمین۔ العلماء ورثة الانبیاء۔ یہ علماء جیڑھے ہن، یہ اللہ دا قرآن آہدے، وَأَوْرَثْنَا الْكِتَابَ الَّذِينَ اصْطَفَيْنَا مِنْ عِبَادِنَا۔ اساں وارث بݨائے سے اپݨی کتاب دا اپݨے بندیاں وچ۔ میرے دوستو، میرے بزرگو، میں گزارش کر رہیا ہاں کہ جناب حضرت عیسیٰ علیہ السلام نے پگھوڑے دے اندر، بچپن دے اندر سڄا ڄما ٻال اماں دیاں صفائیاں بیان پئے کریندن۔ میں لمبا کراں تے وقت چاہیدا ہے۔ کتنے ٻچے ٻولے، کتنے ٻچے ٻولے، کیویں قرآن نال ٻولے، لیکن میں اپݨے مدعا دو آندا پیاں۔ میرے دوستو، میرے بزرگو، حضرت عمران دی بیوی نے نذر منی تے اللہ دی منی۔ سیدہ مریم، حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ، انہاں نے بھی منت منی تے اللہ دی منی۔ آؤ، میں تہاکوں سیر کراواں مدینہ طیبہ دی، تصورات دی دنیا دے اندر مدینہ طیبہ چلدے ہیں۔ میرے آقا امام الانبیاء، فخر کائنات، تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم، اپݨی لخت جگر، نور نظر، چشم بصر، سیدہ کائنات حضرت فاطمۃ الزہرا دے گھر دے اندر تشریف گھن آندن۔ جب حضور آندن، حضرت فاطمہ رووݨ لڳ ویندین۔ میرے آقا پچھدن، ما یبکیک یا فاطمہ؟ فاطمہ، کیڑھی چیز نے روا ݙتے؟ بابا جان، حسنین کریمین بیمار ہن، 3 دن ہو ڳئے، بخار ہے، دوائی دے پیسے بھی نہیں ہن، دوائی دے پیسے بھی نہیں ہن، انہاں دی وجہ کر کے پریشان ہاں۔ میرے آقا نے فرمایا، میرے محبوب نے فرمایا، فاطمہ، پریشان ہووݨ دی ضرورت نہیں ہے۔ فاطمہ، فاطمہ، واللہ غنی وانتم الفقراء، میرا اللہ بے نیاز، اساں اوندے در دے فقیر، اوندے در دے محتاج ہیں۔ فاطمہ، ایویں کریندے ہیں، ایویں کریندے ہیں، میں محمد منت منینداں، تساں بھی منت منو۔ سوہݨے علی آون، انہاں کوں بھی آکھݨے کہ منت منن۔ کیڑھی شے دی منت؟ حضرت فاطمہ فرمیندین، کیڑھی شے دی منت؟ میرے آقا نے فرمایا، فاطمہ، منت اے منݨی ہے، اللہ ساݙے حسنین کریمین کوں شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ میں محمد روزہ رکھیساں، تساں آکھو میں بھی روزہ رکھیساں، حضرت علی بھی روزہ رکھیسن۔ کیندے نام دا؟ زور نال ٻولو۔ اللہ دے نام دا۔ دوسرا دن آئے، میرے آقا نے منت منی آئی تے روزہ رکھے، حضرت علی نے بھی روزہ رکھے، سیدہ فاطمہ نے بھی روزہ رکھے۔ شام دا وقت ہوئے، افطار دے ویلے ہک روٹی پک کے آ ڳئی ہے، ہکو روٹی ہے، سامݨے رکھی نے، افطاری کروں، کنڈا کھڑکے، میں غریب ہاں، فقیر ہاں، مسکین ہاں، اللہ دے رستے تے کچھ ݙیو۔ حضرت علی نے فرمایا، اللہ دا ناں بہت بڑا، روٹی دا میرا حصہ فقیر کوں چا ݙیو، میں پاݨی نال کھلیساں۔ سیدہ آکھݨ لڳیاں، جیویں تہاکوں خدا نال محبت، میکوں بھی ایویں محبت، میرا حصہ بھی غریب کوں چا ݙیو۔ دائی فضہ آکھݨ لڳی، میں نوکرانی، تساں آقا، تساں پاݨی نال روزہ کھولو، میں روٹی کھاواں، اے نہیں ہو سڳدا، میں بھی نمک نال روزہ کھلیساں۔ میرے دوستو، میرے بزرگو، روٹی فقیر دو چلی ڳئی ہے، منت اللہ دی پوری ہو ڳئی ہے۔ اللہ حسنین کریمین کوں شفا عطا فرمائی ہے۔ ثابت ہویا حضور کیندی منت منی؟ سوہݨے علی کیندی منت منی؟ بی بی فاطمہ کیندی منت منی؟ جی بھائی، اللہ دی۔ تے تہاݙے میرے بوہے دے اتے کول کھڑکیندا ہویا بندہ آوے دے، مطہر ہتھ دے اندر نذر اللہ نیاز حسین۔ تساں کݙیں خیال بھی نہیں کیتا کہ اوں اپݨے مذہب دی تبلیغ کیتی ہے تہاکوں۔ تساں آہدے وے، اوہ ڄاݨے علی دا ملنگ ہے، خیر ہے، 150 ہیکوں وی ݙیو چا۔ جی بھائی، اوں نے غیر دے ناں تے منگے۔ کیندے ناں تے منگے؟ غیر دے ناں تے منگے۔ نیاز کیندی ہئی؟ اوں ناں گھدے حضرت امام حسین دا۔ تساں آکھسو حسین اپݨے ہن، حسین اپݨے ہن، کوئی غیر تاں نہیں ہن، غیر تاں نہیں ہن۔ میرے دوستو، میرے بزرگو، میرے والد صاحب رحمۃ اللہ علیہ ہک مثال ݙیندے ہوندے ہن، فرمیندے ہن، ہک بندہ ہے، اوندا بھائی دبئی مقیم ہا، دور ہا، گھر آئے، او گھر والی کوں آہدے، میرا بزرگ، میری ایہا ڳالھ سݨی ونڄی، وت ونڄی ٻاہر۔ توجہ ہے میرے پاس؟ انہاں آکھے، اے میرا بھائی ہے، دوروں آئے، ایندی خدمت کر، اچھا کھانا پکا ݙے، اچھا سالن پکا ݙے، گوشت گھن آیاں، نماز پڑھے، مصلیٰ وچھا ݙے، اچھا بستر بݨا ݙے۔ بیوی چار دن خدمت کریندی رہی ہے، پنجویں ݙینہہ جیڑھی نگاہ خاوند کوں ݙیہدی ہئی، اوہا نگاہ اوکوں ݙیکھݨ لڳ ڳئی ہے۔ 10 دن نہیں گزرے، جیڑھا خاوند دا مخصوص حق ہا عزت والا، او لہا کے اوندے بھرا کوں ݙے ݙتس۔ تے غیرت والے خاوند کوں لڳ ڳئے پتہ، اے معاف کریسی یا طلاق ݙیسی؟ غیرت والے دی ڳالھ کرینداں، کیا کریسی؟ محلے والے کٹھے تھی ڳئے، رشتہ دار کٹھے تھی ڳئے، اے میاں کیا کیتی؟ ہا تاں تیݙا اپݨا، کوئی غیر تاں نہ ہا۔ ہا تاں تیݙا اپݨا، کوئی غیر تاں نہ ہا۔ ولا گھر رکھ۔ او آکھسی، میں اپݨے واسطے آکھیا ہم، ایندی خدمت کر۔ میں اپݨے واسطے آکھیا ہم، اچھا کھانا پکا کے ݙے۔ میں اے نہ آکھیا جو جیڑھا میرا حق ہے، او لہا کے ایکوں ݙے۔ فرمایا، نبی میرے اپݨے ہن، ولی میرے اپݨے ہن، اہل بیت میرے اپݨے ہن، لیکن اپݨیاں واسطے میں آکھے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ اللہ نال پیار رکھݨا چاہندے ہو، میرے حبیب دی اتباع کرو، صحابہ دی تابعداری کرو، اہل بیت دی غلامی کرو، نوکری کرو۔ میں اے نہیں آکھیا جو جیڑھا میرا خاص حق ہے، او انہاں کوں ݙے۔ نذر اللہ دا حق، نیاز اللہ دا حق، منت اللہ دا حق، منوتی اللہ دا حق۔ اے کیکوں ݙیوݨی؟ اللہ کوں ݙیوݨی ہے۔ اٹا گھٹا کیکوں ݙیوݨے؟ اے متاں شاہ حسین شیرازی بولوں ٻدھے کھڑے۔ میں کئی واری کیا۔ ٹھیک ہے نا بھائی؟ میرے خیال سے کوئی نہ ونڄے پیا بھائی، اے پکڑ کے۔ درود پاک پڑھ کے محبت نال، اللہ علیہ وسلم۔ ساری عمر دی ایہا کمائی ہے، ساری عمر دی۔ سمجھ آ رہی ہے؟ زور، سبحان اللہ۔ ساری عمر دی ایہا کمائی ہے، ساری عمر دی ایہا کمائی ہے۔ جڳ چھݙ کے سارا آقا، جڳ چھݙ کے سارا تیرے نال لئی اے، ساری عمر دی ایہا کمائی ہے، ساری عمر دی۔ جڳ چھݙ کے سارا آقا، جڳ چھݙ کے سارا تیرے نال لئی اے، ساری عمر دی ایہا کمائی ہے، ساری عمر دی۔ میں کجھ وی نہیں ساں لجپال میرے، میں کجھ وی نہیں ساں لجپال میرے، اللہ ڄاݨدا ہے دی، ایہا کمائی ہے ساری عمر دی۔ على كل شيء قدير۔ یا اللہ، جو مسلمان بیمار ہن، شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ یا اللہ، جو بے اولاد ہن، اولاد صالح نصیب فرما۔ یا اللہ، حاضرین مجلس دیاں تمام جائز دعاواں قبول اور منظور فرما۔ یا اللہ، حاضرین محفل دیاں تمام جائز حاجات کوں پورا فرما۔ یا اللہ، جس بچے دی منت واسطے اے جلسہ کیتا ڳئے، یا اللہ، اوندی زندگی دراز فرما۔ یا اللہ، نیک، حافظ، عالم، صالح بݨا۔ یا اللہ، اوندے ماں باپ کوں اچھی تربیت دی توفیق نصیب فرما۔ جنہاں دوستاں نے اس پروگرام دا اہتمام، انتظام، انصرام کیتے، یا اللہ، انہاں دے مال، جان، آبرو، عزت دے اندر برکت نصیب فرما۔ یا اللہ، اس مسجد کوں آباد و شاد فرما۔ اہل علاقہ تے اپݨی رحمت کاملہ نازل فرما۔ میں عاجز ناکارہ نے، میرے توں پہلے علماء نے، قراء نے جو بیان کیتے، اپݨی درگاہ وچ قبول و منظور فرما۔ یا اللہ، جیڑھے دوست اتنی رات ڳئے تیرا قرآن، تیرے حبیب دا فرمان سݨݨ واسطے ٻیٹھے رہے، انہاں دے ٻہݨ کوں ذریعہ نجات چا بݨا۔ یا اللہ، ساݙیاں دعائیں قبول تے منظور فرما۔ ساݙا خاتمہ ایمان تے ہووے، مردے ویلے زبان تے ہووے لا الہ الا اللہ محمد رسول اللہ، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ۔